ہیں واسطے کر ݙیندے ہن۔ اڄ کتھن او سوہݨے سوہݨے چہرے، اڄ کتھن ہزاراں مربعے والے، اڄ کتھن 50 مربعے والا۔ لیکن خدا دی قسم ہے، میں قربان ونڄاں، جیں قرآن نال یاری لاتی ہے، جیں نماز نال یاری لاتی ہے، خدا دی قسم ہے، جے جݙاں غریب ہے، قرآن نال جو نسبت تھئی ہے، نماز نال جو نسبت تھئی ہے، خدا دی قسم ہے، انہاں دی قبراں دے اتے، انہاں دے مزاراں دے اتے ونڄ ݙیکھ، 24 گھنٹے دے اندر قرآن پیا پڑھے۔ سبحان اللہ، مٹھی آکھے وے یار۔ 24 گھنٹے قرآن پیا پڑھیندے، جیں قرآن دے نال رابطہ رکھے، جیں قرآن دے نال یاری لائی اے، جیں نماز دے نال یاری لائی اے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کنوں ݙو آدمی آئن، ݙو بندے آئن۔ انہیں آکھے، سوہݨا، ساݙا زمین دا معاملہ تھی ڳئے۔ ہک آکھے زمین میݙی ہے، ݙوجھے آکھے زمین میݙی ہے۔ توجہ ہے تہاݙی؟ ہک آکھے میݙی زمین ہے، ݙوجھے آکھے میݙی زمین ہے۔ انہیں آکھے فیصلہ کرویندے سے حضرت علی المرتضیٰ شیر خدا کوں۔ ویندے سے، او جیڑھا فیصلہ کر ݙیسے، ساکوں او فیصلہ منظور ہوسی۔ ہݨ ݙوہیں حضرت علی المرتضیٰ کول پہنچ ڳئن۔ جیڑھے ویلے ڳئن، حضرت علی المرتضیٰ نے پچھیا کیتے، کیویں آوݨا تھئے؟ انہیں آکھے، سوہݨیا، زمین دا معاملہ ہے۔ اڄ جیویں اساں زمین دی خاطر لڑدے پئے سے، جائیداداں دی خاطر لڑدے پئے سے، موت دا پتہ کائنی، پل دا پتہ کائنی۔ میرے پیارے دوستو، حضرت علی المرتضیٰ شیر خدا جیڑھے ویلے انہاں دی ڳالھ سݨی نے، آپ نے فرمائے، ڳالھ اے ہے، ہݨ پچھو میرے۔